يكون الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل وسلم على نبيك ورسولك وحبيبك محمد وآله وصحبه اجمعين. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وصلاتنا ودعاءنا وتلاوة القرآن. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على حيائي منه والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. نگاہ کرم کر میں پٹیا الہی. نگاہیں کرم کر میں پٹیاں الہی. میں چھم آشتے نظر سے پٹیاں الہی. میں چھم آشتے نظر سے پٹیاں الہی. میں کروار وارئی غم دور ساری. ربا میں کروار وارئی غم دور ساری. کران دج سین کی مسریا الہی. سین کی مسر یا الہی. میں چھم آشتے نظر سے پٹیاں الہی. میں زونم چرس کس حاجت روازا. رب میں زونم چرس کس حاجت روازا. میں حاجتن ہندی چھم امبار الہی. میں حاجتن ہندی چھم امبار الہی. نگاہ کرم کر میں پٹیاں الہی. میں مشکل سپاری میں بیمار داری. میں مشکل سپاری میں بیمار داری. میں روم وقار تئی حسر یا الہی. میں روم وقار تئی حسر یا الہی. میں چھم آشتے نظر سے پٹیا الہی. میرٹ مت
سٮ۪ٹھا غم مےٚ ژٲلِم سٮ۪ٹھا سِتم مےٚ رٔٹِمٕتۍ سٮ۪ٹھا غم مےٚ ژٲلِم سٮ۪ٹھا سِتم اَنکھ نہ مےٚ زِندگی رٕژَر یا اِلٰہی اَنکھ نہ مےٚ زِندگی رٕژَر یا اِلٰہی نِگاہِ کَرم کَر مےٚ پٮ۪ٹھ یا اِلٰہی آمیٖن یا رب العالمیٖن. اللہ بُزرگہٕ برتر سٕنٛدٮ۪ن تمام قٕسمہٕ کٮ۪ن تعریٖفاتَن تحمیٖداتَن تسبیٖحاتَن تمجیٖداتَن تحلیٖلاتَن سۭتۍ دُرود و رحمت دُرود و عظمت دُرود و برکات برذاتِ مُقدس مُطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. دُنیاہَس اَنٛدَر چھُ الگ الگ معیار فِکِر سونٛچُو بِچار. کٲنٛسہِ اِنسان سُنٛد سونٛچ بہٕ چھُس کامیاب ییٚمہِ ساتہٕ مےٚ بنٛگلہٕ گوٚو حٲصِل, نوکری گٔے حٲصِل, مالی تِجارتَس اَنٛدَر گٔے برکت, بہٕ بَنیوس ویل اٮ۪سٹیبلِشمٮ۪نٛٹ کَرَن وول, بہٕ بَنیوس سٕٹینٛڈ وِد اون, مےٚ گوٚو دُنیٲیی طور مالو در حٲصِل. مگر اللہ تعالیٰ سٕنٛز کِتاب چھِ ژےٚ تہٕ مےٚ دِوان معیار تہٕ سونٛچ. اَصٕل کامیاب کُس اِنسان؟ فرموُکھ فَمَن زُحزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. ییٚمِس صاحِبَس مہربان گوٚو رۄب گٔژھِن یَتھ جماعتَس مہربان, گٔژھِن سانٮ۪ن والِدینَن مہربان. آمیٖن. یُس پَتھ آو رَٹنہٕ, یُس بَچاونہٕ آو آز نارِ جہنم, ییٚمِس اللہ تعالیٰ ہن جنت الفردوسَس اَنٛدَر دِژ جاے, رۄب فرماوَن فقد فاز, بَس یِہوٚے اِنسان چھُ کامیاب تہٕ کامران. دُنیٲوی طور کیٛاہ آسہِ سونٛچ؟ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. یۄس یہِ دُنیٲوی زِندگی چھو, اگرچہِ یہِ متا چھِ, اگرچہِ یہِ پوٗنٛجی چھِ, اگرچہِ یہِ وقتی طور أکِس اِنسانَس سرمایہِ چھِ, مگر اکثریتَس چھُ دُنیاہَس منٛز دھوکہٕ لوٚگمُت. یُتھ نہٕ تُہۍ دھوکھٕ زِندگی بَسر کٔرِو, یُتھ نہٕ تُہۍ دُنیٲیی طور غفلتَس اَنٛدَر تہٕ کمزوٗری اَنٛدَر روٗدِو, تِم سٲری چیٖز کٔرۍزیو عملہِ منٛز اَننٕچ کوٗشِش, یِمو سۭتۍ یہِ ٲخرَتُک گَرٕ آباد کَرنُک وعدٕ چھُ کَران رۄبِ کایِنات. اَمہِ خٲطرٕ اوس مُتفکِر, اَمہِ خٲطرٕ ٲس سعی تہٕ کوٗشِش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اِمام احمدن اوٚنمُت پنٛنِس مُسنَدِ احمدَس اَنٛدَر, راوی چھُ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماوان, ییٚلہِ مُسلمانَن اچانک پیوٚو غیر اِرٲدی طور بدر لَڑُن, مُسلمانَن پٮ۪ٹھ آو یہِ تھوپنہٕ, مُسلمان گٔیاے نہٕ جنٛگ کَرنہٕ خٲطرٕ, مُسلمان گٔیاے سُہ مال حٲصِل کَرنہٕ خٲطرٕ یُس قٲفلہِ کِس صوٗرتَس اَنٛدَر مکہ المکرمہ یی ہے واتناونہٕ, یُس مُسلمانَن خلاف یی ہے استعمال کَرنہٕ مُسلمان کمزور کَرنہٕ خٲطرٕ. یہِ شش ییٚلہِ وٲژ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہَس, یِمو چلٲو سٹرٛیٹجی حکمتہِ عملی, یہِ قٲفلہٕ کَرہون أسۍ پانَس کُن حٲصِل, یہِ مال کَرو أسۍ پانَس کُن حٲصِل, تاکہِ ہُمَن میلہِ نہٕ طاقت اَسہِ ژۄیہِ کَرنَس, اَسہِ پٮ۪ٹھ حملہٕ کَرنَس. مگر ییٚمہِ ساتہٕ مشیت رۄب رۄب سُنٛد یَژھُن یہِ اِرادٕ گوٚو تبدیٖل جنٛگَس اَنٛدَر کَر, ییٚمہِ ساتہٕ ہورٕ آیہِ ساس نَفر یَتھ قٲفِلَس مَدَد کَرنہٕ خٲطرٕ, مُسلمانَن تہِ پیوٚو چارُ ناچار یورٕ اَمہِ خٲطرٕ تیار گژھُن.
مسلمانن چھہ گوڑیا اونٹ سوت یمن پٹ مسلمان چھ سبدن سوار 300 علاو چھ مسلمانن ہن تعداد 313 صدا یا کنو ی تو پڑھ مت چھو تو سری چھو زادن وے بکر اشارہ ترن ترن پیو اکسی سواری کھسن یت سواری ست کائنات شاہ سوار آئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات ست آئی ز مسلمان اکس اس کنیت ابو لبابا رضی اللہ تعالی بیاف اس پتر برادر تزام تر حضرت علی رضی اللہ تعالی یمو یلی وچ ایسا چھ سواری ربط ربط کھسن گوڑ خیسی کائنات شاہ سوار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ویسن پت کھسو اس پت کھس بیا پت کھسن بی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو دشوئی ون اس دشوئی چھ کرن دل کی اراد اس دشوئی چھ کرن عقیدتن تو محبتن بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دشوئی پکو تہند بدل پیدل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہی اوت رجو سواری پٹ سوار گس جواب کیا دیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونے ما انتما باقوا منی ای آفر کرن والو ای پیشکش کرن والو تو ہی بیہو سواری پٹ اس پکو پیدل مگر تو زچون میانی خود طاقت ور تو ایتی چھو طاقت میت چھو طاقت پیدل پکنوک بھتی پتا مگر یم چھوانن واپس ایسنا شی برداشت گچن کی ایسا سو سواری پٹ تو ایسو پیدل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو یم جواب یس دتک تت کن اس اشارہ کرن مین محترم تو گرامی قدر مت زور مناسب بت پکنا بروٹ کیا فرموخ ولا انا بمون ذات اقدس محمد الرسول اللہ ولا انا اغنا عن الاجر منکما ایمان دیو ستیو تہی دون مقابل چھن اجر نش بے نیاز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تہی عمل کرن پت اجر دی پروردگار اجر خاطر چھام دنیا سندر محنت کرنے عمل کرنے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عملی ضرورت عمل کرن خاطر چھ متلاشی عمل کرن خاطر چھ موقع تراشن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ضرورت کیا چھ جنت دنیائی فائدہ بوجھو تو ضرورت کیا چھ جنت جنت چھ بنیادی شرط ان الذین آمنوا وعملوا الصالحات بے شک ملوک ایمانن بے شکرن اعمال صالحات کانت لهم جنات الفردوس ندلا تہنزے مہمان نو دی اندر چھ تہنزے خاطر چھ تیار تھاونا مت جنت الفردوس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی عمل والن ہند خاطر تو ایمان انن والن ہند خاطر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا عمل چکران مسلمان چدان اش زار خود یاد پانچ شب کران کینچن جائن چھ مسلمانن توفیق تم چھ دہونی روتن قیام اللیل کران مگر وری کس وری اس قیام کرن کیت کیا راوی کرن بیان یل بن نظر چھس تراون قیام اللیل کرن کرن مے چھ قدمان مبارکن کن نظر پیون مے چھ پائے مقدسن کن نظر پیون ورمی مبارک چھم نظر گژھن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشیون عرض کرن
يا رسول الله صلى الله عليه وسلم غفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر تشهد كرنامت اگر نبوت برون کن قسم سو خطا سے اگر نبوت پت کن قسم کا معاملہ یہ سور چڑان سس اندر مغفرت اسمدن مذات ذل جلال حضرت اللہ مگر جواب دیون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیم عدمت ست آ بیم عدمت ست نوودس پروردگارن وقار ست مقام ست رتر ست خیر ست بلائی ست بی عدت ست نوودس پروردگارن افلا اکون عبدا شکورا کیا زیادہ زیادہ بننا شکر گزار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مولانا مبارکی ساری پڑی رحمت اللہ تمن رات کی تو اتنس تہجد پرنس منگ منگ کرنس قربان لگ ہنس منگ منگ کرنس قربان لگ ہنس توحید پرس تس تاکید کرنس تسلیز گالنس قربان لگ ہنس یہ خاندان کی تھوئی ہن تو یاد غلام نبی مبارک سب اس میر وائز خاندان کنو شت ارترہس من شامت اہل حدیثن کیس کرنا فتوا دن کنو شت ارتر اس یا کن تجی بوس زنے یتما آسے کان زامت اللہ تعالیٰ بہتر زان شاید نک ارتر یا کن تجی اس یلی سری مولوی گئی متفق اہل حدیث چھ غیر مسلم کافر ام سات یم خاندان یت جماعت سود مچ گوبر تھون پنن تاریخ یاد اور بے کرن یم منہجچ یہ آبیاری پیش من لم یشکر الناس لم یشکر اللہ اس نو لکن ہند بن شکر گزار سو ہیکن عرش ول سن تہ شکر گزار بنت میر صادق سیال کوٹی شو پاکستان پٹھ آمت ابو الوفا ثناء اللہ امرتسری شو امرتسر پٹھ آمت یت کس ہائی کورٹس مند اس کیس یل ساروی مولویو دوپ اہل حدیث چھ مسلمان جی چھوس ہائی کورٹس اندر سکھ تن سات اور بلاؤن شامت مہاجر ملت مولوی یوسف شاہ صاحب رحمت اللہ مہاجر ملت تم لقب یہ میر وید کشمیر رحمت اللہ علیہ یہ بلو ہائی کورٹن مولوی صاحب یمن متعلق تہذ کیا رائے یم چھا مسلمان اگر میر وائز بنی ہے یم کافر تیل ما اسے اس ہائی کورٹ من فتوا آمت یم کافر کت چھو فکر تار میر وائز ہائی کورٹس من بلاؤن آمت اور میر وید کشمیر مولوی یوسف شاہ رحمت اللہ علیہن سکھ ججز برہ کن ووت مے نزدیک یم تتھی مسلمان یوت بشس مسلمان کت چھو فکر تار اور کیس زیونمت اکتجہس اندر اہل الحدیث و الحمد للہ مگر سبق بنیومت میر وائز کشمیر مولوی یوسف شاہ رحمت اللہ امے خاندان کو غلام نبی مبارکی سب تسری پڑھو رحمت اللہ اور امس تیت رشتہ اہل حدیثن سیت مہاجر ملت یل یت پی امس ہجرت ام پتہ کرن یہ آداد کشمیر اندر دفن تیل اس یل ماحول سازگار تک شخص آزاد کشمیر اندر امس نش پڑھن مولوی یوسف شاہ رحمت اللہ نش امس شخص یل واپس کشیر ترنک وق ووت ام پرس مولوی صبس حضرت مے کور تہ زانو ادب تا مے ہچ دین توحید سنت اور یت جماعت شرف یم جماعتن مملکت سعودی عربی حس ریکمنڈ کورمت سان زبان مز تریو شاہ فید پرنٹنگ پریس مز قاشر پٹ قرآن پرنٹ اس مدینہ منورہ اندر
شاہ فہد پرنٹنگ پریس یت پہ تمام زبانن اندر چھ قرآن مجید مسلمان کنٹریزن تام واتنا یم جماعتن کو ریکمنڈ من لم یشکر الناس لم یشکر اللہ اس نے لکن ہند بن شکر گزار سہ ہیکن رب سن تہ شکر گزار بنت یا جماعت اس آز تیار یم جماعتن کو ریکمنڈ سہ قرآن پاک شاف ہید پرنٹنگ پریس من پرنٹ یون کرنا اس حلق تفسیرس تہ ترجمس من چھ پیش کورمت امی مہاجر ملت مولوی محمد یوسف شاہ رحمت اللہ ز عبداللطیف آئی مقرر کرنا ز عبداللطیف اخ عبداللطیف الکندی بے عبداللطیف بٹ نور باغ یمے عبداللطیف آئی مقرر کرنا یمن ونناو تو کریو پروف ریڈنگ کت کشرس قرآنس وچھو کن جائے مچ گومت اعرابن من کمزوری ترجمس من کمزوری یمو دیو دت ندر گدر ام پت چھ ونکنس ہے سبن مفت ایون تقسیم کرنا سو قرآن پاک اس حلق ترجمس تہ تفسیرس اندر چھ پیش کورمت مولوی محمد یوسف شاہ سری پڑیو رحمت اللہ یلی شخص آزاد کشمیر پیٹھ واپس ہو تو نیرن دپس مے پڑ ژے نش مے ون تو ون تر بہ کشیر ون کت گس آز بہ گھن جمعہ پرن خاطر وش کیا رشتہ اس پان ون مسلمان کاش آز تہ مولوین امی انداز پن پان ویجنری امی انداز پن پان ڈیفتس اندر تیل کشیر اندر یم حالات تو معاملات آسن کی عصبیت شکار گئے ادک مولوی اگر ادک ہو مولوی آسے تن سات ہائی کورٹس اندر شاید آساو نے اس مسلمان سپس بزی کت چھ فکر تار مولوی یوسف شاہ صبن ون امس نفرس دپنس یل کشیر واتک تت شپین اک مولوی صب زال نگر پڑھنا نماز تمس ناؤ عبد الغنی شپیانی سری پڑھو رحمت اللہ پن وقت محدث سر کوشش جمعہ پڑھنا زال نگر تت ادیم امام یم جماعت سہ عبد الغنی شپیانی رحمت اللہ کت چھو فکر تارن یہ غلام نبی مبارکی ون پنس نات اندر تمن رات کت وتنس تہجد پرنس منگ منگ کرنس قربان لگ ہاس مگر سوت یاد ہو جرس ڈونس نالان شیرنس گر کام کرنس قربان لگ ہاس الفست حیس میمست دالس حرفس حرفس قربان لگ ہاس یہ زبان مبارک چنس کران اگر جنت حریص اگر جنت طلبگار ثور عمل اپناو یم بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ترمذی انمت یل ہجرت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بروایت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماون بوسس وچھن سورسی مدینہ سندر آواز گچھن یل مدینہ منورہ سندر پنن قدم مبارک ٹھہرائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوک آئی ساری جمع گچھت یم چھ پت پت پکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چپر آواز گھن تری لٹ اونمت امام ترمذی دپن چپر لک ون قدم رسول اللہ قدم رسول اللہ آو سانی دل قرار آو سانن چشمن ون شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن سلام کرن بیان مت بڑو شوق بت دمت روی مبارکس کن نظر بت وش کمو تشریف اونمت مکۃ المکرمہ پہ مدینہ منورہ
فرماون يل بدوغوز مجموعز اندر شامل يل ميروي مباركس كن ندر ترو عبدالله دلندس گووهي يروي مبارك حكنا ستب زور يروي مبارك چوب زرس پیغمبر محمد الرسول الله صلى الله عليه وسلم بجوز بد بد پگن بجوز منن اما کسواز بڑ مدينة منورة وطد گوڑنك محمد الرسول الله صلى الله عليه وسلم صور چیز دیدی خمت اس نسخ اگر یاسن چومیا گو سلامتی سان امن سان خوشی سان جنت سندر جائی دن پروردگار حدیث ایک پتیم الفاظ شی تدخل الجنت بسلام یلیم صور عمل کرخ میانی امتیا یلت پور کی مسلمان ایم صور عمل کرخ سلامتی سان کری جنت سندر جائی پروردگار بیت جماعت اس کر جنت آتا سانین والدینن کر جنت آتا ایس پٹ کر ناری جن مکنار حرام آمین یا رب العالمین فرماون بتی شس مدائی گنڈت بتی شس گوشت ہوئیت اما کیا پڑ گوڑنکواس مدینہ منورہ سندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی گوش و بوز گوڑنکواس یا ایوہ الناس ابش السلام بینکو اے مدین کے لوگو تو ایم غلط فہمی اور آئی سجامات ایم نعوذ باللہ فتنہ تلین ایم نعوذ باللہ فساد کرن بابا سچن کت یوڑا اسو پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دی زبان مبارک گوڑنک فرمان نیرن مدینہ منورہ ودیت ابش السلام بینکم اے مدین کے لوگو پانوان فالو جو سلامتی ہن پیغام اگو یت پوٹ کے سلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مگر لفظ سلام چھو واریہ وسیع المانے لفظ امیک مطلب گو فتنہ شن اسلام اندر جائے فساد شن اسلام اندر جائے فتنہ شن جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آسنش فساد شن جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آسنش پسند چکرن ہمیش مسلمان پسند چکرن ہمیش اسلام پسند چکرن ہمیش پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم توی گچو آسن سلامتی ہن پیغام عام کرن ول پن دے سید پن یاد سید پن یاد او سید کیا دی مسلمان چھ ساری پسندید مسلمان چھ سارنی مقام تی وقار مسلمان چھ سارنی عزت وقار مسلمان چھ سارنی رب العالمین اسنش وقار کانت مسلمان چن کم دور بلکہ فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آو کعبۃ اللہ عظمت چھ سارنی مسلمہ کعبۃ اللہ کس عظمت اس متعلق میں چھ کانسی شک شک چھا نہ شک چھن کانسی مگر کعبۃ اللہ اس کن مخاطب گسن پتہ اس ونن چانی عظمت چھ قائل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر چانی خود عظمت چھ بندے مومن اس کرمس عطا ذات ذوالجلال حضرت اللہ کلمہ پرن وول چھ محترم کلمہ پرن وول چھ آنریبل تہ ریسپیکٹیبل مگر یمو کلمہ پرن والے مز کس چھ ساروی خود بہتر ایو المسلم افضل حنفی شافعی مالکی حنبلی سہروردی چکڑالوی وغیرہ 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 یمن ناون پہ امت تقسیم کریں یم شایات زیبا یمن ناون پہ امت تفرق تل یم زیبا تو شایا نہ مسلمان چھ رات تہ نم تماز از تہ نم تماز مسلمان چھ پانہ ون رشتہ تیوت عظیم اتہ ون یل مسلمان عرب استن یا اجم استن اگر مسلمان تک تکلیف وات آج فلسطین من تکلیف غم چھا غم چھا رب سندری اگر سہرس یاد پہ سہر چھ کھین
ییلہ سہ شکل برونہ کن چھن یمن پنن گوبرن ہنز یمن مسلمانن ہنز یم تہ کرہن اعتکاف یم تہ پڑھن نماز یم تہ کرہن سکون سان عبادت اللہ تعالیٰ گو اس مہربان یت اور تہ گھن مہربان زوری بعد ہک اس یہس ماہ رمضانس اجتماع کرت زوری بعد ہک اس تاخ شب کرت اجتماعی طور زوری بعد ہک اس ماہ رمضانس اندر پان ون ملاقی سپدت اللہ تعالیٰ تھوین یت ماحولس قائم ودائم نظر بد نش دین نجات بد امنی نش دین نجات بے سکونی نش دین نجات بے قراری نش دین نجات فت و فساد نش دین نجات سنس انفرادی تو اجتماعی نارس کرن گلزار پروردگار آمین یا رب العالمین مگر مسلمانو کس مسلمان چھ ساروی کھت تھوت تو بوڑ پسندیدہ مسلمان عبدالرحمن عبدالقدوس عبدالوہاب ناو گس رت کرن رت ناو گس پکارن پنن بوئے ولا تنابدو بالالکوب یمن ناون گسن اور یور کرن کی یت متعلق ون مین محترم تہ اشارہ کرن اس سارنی پد قرآن سنت چی تعلیم حاصل کرن تہ پرن رب فرماون یمو یاس کرمت یمو القابن اندر آس کھڑ اونمت یمو تزلیل تہ تحقیر آس کرمت بیس الاسم الفسوق بعد الایمان رب فرماون یہ گو ایمان پتہ فسکچ کام کرن فسوقچ کام کرن ومن لم یتب فاولئک هم الظالمون اس نے یہ عمل کرنے پتہ یہ کم دور کردار ہاؤن پتہ توبہ کر سہ ظالم در دربار حضرت اللہ مگر ناو ستی یوت چھ مسلمان اب چھس بہ اہل الحدیث پنس پانس ون اب چھ میں عبد المتین صب ناؤ اب چھ میں سجاد صب ناؤ اب چھ میں شوکت صب ناؤ اب چھ میں فاروق صب ناؤ اب چھ میں مشتاق احمد ناؤ تا ون ای المسلم افضل کس مسلمان چھ ساروی کھت پسندیدہ من سلم المسلمون من لسانه زی ست سلامتی پھہلاوین ات ست سلامتی پھہلاوین مگر اس کو اگر اس دون بائن وچھو صلح اس کوشش کرن یمن کر گچ پن ون ڈسٹربنس اگر اس دون دوستن وچھو پن ون صلح اس کوشش کرن یم کر گچن پن ون دور اشن ہمسایگی خوش یون اشن بوئے سن تہ بینی ہند رشتہ خوش یون اشن دون بوتن ہند رشتہ خوش یون یہ ونم امہ موجوب یمے علاقک آو میں جمعہ دو کیس نا ونہو نہ علاقک البت یت نزدیک چھ جمعہ دو دوپن مے ون تاز مولوی صاحب یت چھا گنجائش مے حض اس تہندس درسگاہس مز پڑمت اہل حدیث درسگاہس مز ناو تہ ونم نا ون نہ کی ایکسپوز مہ گچھ دوپن بس تہجد گزار کوڑ دوپن بس کثرت سان نوافل پڑن واجن کوڑ دوپن بس کثرت سان تلاوت کرن واجن کوڑ دوپن یوت بہ تقدیرن لاجس دوپن تت گرس من چھ مے ہش تہ ہہر تعویز کرن یہ گژھ نہ تہجد پڑھن کت چھ فکر تارن دوپن خاندار چھن مے اجازت دیون تہجد نماز ادا کرن چھ دوپن مے دوپمس مے چھ پڑھمت اہل الحدیث درسگاہس الحمدللہ علی ھذا اگر سانو درسگاہو مز اس کور نیرن یہ سان کامیبی تو کامرانی ہند راس اللہ تعالیٰ کرن یمن میانن وستادن تہ اللہ تعالیٰ کرن تہی ہین خار خان تہ عزت وقار عطا اگر سانو یمو دانش گاہو اندر سانو یمو تعلیم گاہو اندر یہ کور نیرن اس پنس مقصد اندر کامیاب الحمدللہ مگر دوپن مے چھ خاندار ونن تہجد مان گھر اجازت کیاز مے گھے اکسی کمرس من چون تہجد پڑھنے سی ون کیا گھس مے یل قوم چی حالت یت قومس آئید نصرت رب سیا رب پڑھ مسلمان گو سیس بیس مسلمان زی ست سلامتی بخش ات ست سلامتی بخش زی ست معاون مددگار بنس اس ست معاون مددگار بنس دہن دہن کرو اعتکاف یا کرو نون دہن اعتکاف تی کروا تی کروا وہن دہن چھ ثابت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش یل نہ اکہ وری ہکو کرت ام تل چھ علماء کرن بیان پرچھو پنن علماء ہن یہ چھ تیوت اہم سنت یعنی وری نہ موقع آو بی وری کرک شوالس من کتھ من کرک شوالس من مگر برابر کرک کنٹینیوسلی یہ اعتکاف اللہ اکبر اللہ اکبر مگر ون آو یس مسلمان بیس مسلمان سیت نیر زی سیت سادس ات سیت سادس
یمس عبد المتین صبس مینس کم سجاد صبس مینس کم محترم مینس کم بیس کم مینس امس ایکسپیکٹیشن یہ بن مت مز ہیلپنگ ہینڈ رسول فرماون صلی اللہ علیہ وسلم صدراک بایس ست یہ کم کرنس من واپس پھر وہ پت یل ام کم مکمل تجھے پتہ ثواب کوتا شی یت کرک نون دہن اعتکاف یت کرک دہن دہن اعتکاف مگر مسجد نبوی اس من یس اکس رتس اعتکاف کرنا شو ثواب سوی بایس ست گسن ثواب کچھ فکر تارن بس گو کن کام من سوت تام یوت تام تمس کام مکمل اکہ رت کی اعتکاف ثواب دی پروردگار ستن جامع اہل حدیث لت پور جامع اہل حدیث پام پور سی پروردگار مسجد نبوی اس من اعتکاف کرنک ثواب اس کت گئی اگر جنت چھ ضرورت ابشو سلام بینکم پن ون تھو رشتہ مضبوط مستحکم سلامتی پھہلو فتن کرو کلا کما فتن کرو اختدام برادری کرو رچ پنس اخوتس کرو رچ پنس بردرہڈس کرو رچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون کس چھٹوٹ ربس حنفی شافی اہل حدیث دیو بن تبلیغ وغیرہ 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 یم ناؤ تھو پن پن جائے اس کرو ناون پہ ہم تقسیم مگر فرمو ان اول الناس باللہ من بدأهم بالسلام پرسو پن شیخن لکو مز کش محبوب عند اللہ کش محبوب اگر دون باین آس پان ون بیرر دون باین آس پان ون کن قسمک معاملہ اللہ اکبر اس کت و ہم چم حالات ون ناون یم نصوص نت ون ہن اہل حدیث شیطان ہیکن شرک کرنا بدت کرنا اتس مسجد اناگریشن آسن ابتدائی تقریب آسن یتس کن جائے میں اہل حدیث حلقس مز گسنک موقع ملن اکوئی واز تمن میون توجہ سان آسن شیطان گو مایوس اہل حدیث اس نے شرک کرناونس بدت کرناونس عبدالعلی دیوہاش کتے ریشمل بازر مز پکن پت پتھر پاون یہ پی میں اتر یاد جمعہ اس مے تر لال چوکس مزی گاڑ مے اس اکس نش بنات کے حوالہ سمکھن بہ پوکس پائدل لال چوک پہ ریشی بازر کن جامع اہل حدیث شیر باغ استاب یتھے بہ ریشی بازر ووتس اتے مسلمان جمع یم تت نماز پڑھن جامع مسجد مز یمو مسلمانو یل مے کن تر نظر آخو دبن تل قلم لکھ حکم آزادی دشمنی عالمن بنم شادی کیا دبن ہے امس ہاو مے چھن چون آواز ویچن اس اگر شرک شکارن اس او شرکس پیٹی اشن بدلن وے توی وین تو وی لو حکم لو واید لا الہ الا هو الرحمن الرحیم لک پور کی مسلمانا فرمو وضو کر دعا کر قبل روگس پنات کر کھڑا مگر درود پڑھن برونٹ پڑ زی یا آیت و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا آیت پڑھت یس دعا منگ عند اللہ بشارت دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس تین ایک دعا منگ ایک سکری قبول پروردگار اللہ اکبر اللہ اکبر اہل حدیث اس نے چن شرک ممکن کی اولاد اگر گزرے اگر دہن ورین اولاد بن کے شرک کرو نا مگر شیطان گو کامیاب اہل حدیث اس پان وین دور کرنا سندر یل بہون پت کیا دلیل تو کیا اس برادری مز پان وین فوٹ یل وجہ کرم دریا پتنا آسن کہین صرف شیطانی مداخلت آسن فرمو کہ اگر جنت چو زینن ابشو سلام بینکم امن فلویو سلامتی فلویو بکر آز اضافات برادری کریو روچ یوڑی پین جکن ترین چیزن پٹ قسم ہاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڈن کس قسمس من چو گڈن کس چیزس مز کیا سا مانا کس صدقت من مال رب سن وقت مز خرچاون سید گسون مالس کمی وما تواضع لله رفعه الله دویم چیز شو قسم ہاون یوس عاجزی منز انکساری منز کر پنن پان پیش
أمس گژھن کمی کی أمس بڑائی عزتس من ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه اگر یورے پی پنن پان عاجزی تن کی ساری مز پیش کرن یہ گژھن یتھن ذات ذل جلال حضرت اللہ مختصر کرب من چھ افطار چ باغراون گڈنک چیز اخش السلام بینکم دیم و اطعم الطعام مدین کیو کھاوناون کریو اکس اک انتظام وین روز کان پاک مدینہ سندر ون آو کھاوناون ول پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتا کھاوناون ول ات سید کرب اقتدا سایل آو در خدمت محمد رسول اللہ سایل حس کریکٹ جس نیر دپن بچ مورس بچ سیت چھس کمدور بچ سیت چھس لاغر میں کھاوناون کریو انتظام محمد رسول اللہ فارسل الى نسائه الچی سوز گسا امت چن ماجن ہندس حجرس مز دی نظر تچا کی فلم یجد شیئا اور آو پیغام کہن گرن مز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک دم کور اعلان پنی جماعت نش محمد رسول اللہ تم اسو تنگی ونم چ اعلان کرن دوہے از دیو عشر از دیو زکات از دیو مسجد از دیو درسگاہس یک دم کور جماعت نش اعلان محمد رسول اللہ من یضیفه اللیلۃ یرحمه اللہ کوش تو ہم جس یمس مہمان ساز مہمان نوازی کر رحم کر ذات پاک حضرت اللہ فقام رجل من الانصار انا یا رسول اللہ انصاری مسلمان من گو شخص کھڑا دبن بحث کرس مہمان نوازی تجو بوزمت بکر مختصر یل مہمان واتون پان تی ووت گھر کین دبن لا تدخری شیا زوجا کین تھزنا زز خیرا تو بیو سفر اندر یم کرن کم وقت رود کم وقت رود پت گس افطار کدا تو بیو سفر اندر اگر اوڑ یوڑ تی پی کرن نبر کن تی پی اڑن بیون کم پروائی چھن اکس ایک بھائی سن خاطر کریو کشادگی اللہ تعالی کریو رحم و کرم سندر جائے رب العالمین کریو فضل و احسان سندر جائے بیمار سن کریو شفائی کاملا شفائی عاجلا مینس بزرگس سان میانن تمام برادر انسان لکٹ انسان بڑ انسان سارنی بیمارن کر شفائی کاملا عطا شفائی عاجلا عطا یت سرسی علاقس کر کتاب و سنت سید منور پروردگار آز کر سنس قرضس نخوت پروردگار تاجر پیشن کر برکت پروردگار نڑ مزورن کر یاری پروردگار بے اولادن کر اولاد صالح عطا پروردگار حاجی علی محمد ریشی دعائی مغفرت پروردگار جنت الفردوس سندر کرو جائے امام بغیر یم بستی مومن تو مومنات گزرے من کروٹ کروٹ کرو جنت سندر جائے اولاد صالح خطر چھ اک صاحب میں حکم کرن پروردگار امس مینس برادرست امس میانی ہم شیرس کر اولاد صالح عطا پروردگار اولاد صالح کرو ستا والدہ جان محمد دعائی شفا پروردگار امس بیمارس کر شفائی کامل عطا شفائے عاجلہ کرو سدا پروردگار یہ سوری جماعت کرن ماہ رمضان کی شفا تو سمیدوار برکت تو سمیدوار عظمت تو سمیدوار سانن ہمن تو گمن کر رسید سانی پریشانی کر دور سانی نوتوانی کر در گزر پروردگار اس کر شب قدر اندی شب سمیدوار آمین یا رب العالمین بعض کر اس مہمان نوازی خاندار نیوان کین تھزن المار اندر کین تھزن پات کن سوری انج برو کن دوپن بو کیا تھا اوکھٹ چچ کھن جوڑا مگر اولاد تے پھاکے میانے سردار وانی مان میون یم سات اچ خدمت سندر وات نایک یم چچ کھن جوڑا بے نعمتا ام سات ہوئی زی یہ کردار چونگ گس کن طریق چھت گچن ایتس کالس دوبار چونگ زالو تیتس کالس کر بو پنس اسس آواز مہمانس گس باسن میزبانن کور تنول خاندارن چھ سوری مان خاندارن چھ سوری پان خاندارن کور برابر یہ پان تہ فاقے شنگن خاندارن تہ فاقے شنگن بچ تہ فاقے شنگن یم سات صبحن درائی مہمان تہ میزبان نماز پڑھنے امام اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس امامت سندر یل سلام نماز پھر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبسم چھ فرماون محمد رسول اللہ فرماون جزاک اللہ علی فلان و فلانا اشرت مندوس پروردگار فلوین بندست بندی پیٹ خوشی ہن کرن اظہار مدین کیو لوکو تو ایم بامبریو یوڑا او کھاونا ون وول پیغمبر چاونا ون وول پیغمبر محمد رسول اللہ
پروردگار یمو افطارک انتظام کورمت یم تہ کھاوناوک یم تہ چاوناوک یہند نظران کر پنہ دربار قبول پروردگار یہ مسجد آباد کرن والے ہند خانہ کر آباد تشو بیس محلس اندر مسجد شریف تت تہ تہ چند کر بیو چند ہارچ مسجد شریف تہو پرین اہل حدیث الحمد للہ تہ زیادہ پہمت تقاد گھن تہ زیادہ پہمت لوڑ پیون بوجھ پیون مگر تہ اللہ تعالیٰ ہن یاری کرمت ان دشونی مسجدن کرو تھی اطمینان بخش چند اس زن خوش گھن خوش کر چندہرس دپان چندہرس کہین پوائے کہین پوائے بہت وی اکوئی تجویز پیش اکوٹ کرو تھکن لائق چند پہ کروس نصب انشاء اللہ اکوٹ کرو مگر تھکن لائق چند گڑ تر بھئی چندس مز گڑ تر بھئی پانچ ہت تو ساس کرن ساری مسلمان پانچ ہت تو ساس ساری مسلمان دشونی مسجدن ہند خطر لڑائی چو اختلاف کرو جگڑ کرو رب کر خیر و برکت اندر جائے میون واض اس اختلاف کرو دشونی ضرورت دشونی ہن شاید گو افطار دشونی ضرورت دشونی کر اللہ تعالیٰ غیبی مدد پن تائید و نصرت اللہ تعالیٰ کرو تھی خرچاون وال خرچہ پن دربار قبول امیک رچر کرو دنیا اندر تا آخرت اندر تا رب العالمین کر مسجد آباد کرن والے ہند خانہ آباد رب العالمین کر سرسی بستی عبدل آباد یت سرسی علاقہ عبدل آباد پروردگار آسمانی آفات و نش نجات زمینی آفات و نش نجات پروردگار سانین مرحومن کر مغفرت پروردگار ہم گزرے مت شوکت صب سان ام سن والد یا باقی پروردگار عبدالمتین والد صب تی باقی پروردگار ساری ہن خبر کر پرنور لحد کر پرنور ام زان ہوک تم تم مغفرت ام نہ زان ہوک تم تم مغفرت پروردگار میانس یاسر صب والد صب گزرو تمس تہ کر مغفرت پروردگار میانین والدین یہندین والدین زندن تہ کر مغفرت پروردگار بے روزگار کر رت روزگار عطا کبیر و صغیر گنہن کر مغفرت اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم سلام کرو حض افطار